نظم، انتئے جنگل تیٹی پھل ٹرکک؟ شاعر، کوئی۔ سیخا اسے ٹی جنگل نا ای تولوک، تہو خش تیاکہ دو ءِ تخا، دتر خلک خش تیاکہ۔ ای چک خلکٹ، ہائے، پھل اسے دانہ دانہ کشکانے کائک تہو۔ تمنگ ءُ پھل ئنا کپ آک زمین آ۔ ای سوچاٹ کنے انت پارے دا تہو؟ انت ئسے نا احساس تس ہنا؟ بس ہموتم خیال اوڑا ہنا کہ ہندنو نازرکو، نرمو، یخو، سندل بوئی و دو اسر اسٹ نا، کنا خش تیا تخاکہ تا۔ اونا چراغ آنبار انگا تصویر است ٹی میخ خلوک رنجوکے۔ اونا چہرہ کاغذی آ دن ئس، دن کہ دے تمنگ آن گروشک تیک آب بحر۔ اونا خنک سرمہ آن پر۔ اونا جوڑاک گلاب نا دانہ، اونا زلف کوہ ئنا زی آ سیاہ جمر، اونا پیشانی دیر ئٹی دن کہ مگن چنبیلی، شتک بالاد غزال کوہ مہرانی، اونا کشیدہ آک طیور ہزارہ۔ اونا نت تیٹی ہمیشہ پھلی و سواس مسکہ۔ اونا توار بلبل خراسانی، ہائے اونا است سنگ آفتاب ئس۔ کل ظاہر مسرہ اوٹی، ای ہم ظاہر اسٹ۔ کنا دنیا ئس، کنا خیال آتا دنیا، کنا خیال آتا گلزار ظاہر ئس او سنگ ٹی۔ ای ہندا سیاہ بخت، ای اونا ضرورت مسٹ، کاش ضروری مروسٹ اوڑکن۔ تو لکھنگ آ دا اودے بے وفا مروئی ئس، ننے پین دنیا ئس تلاش۔ ہائے اے جنگل، دا پھل ئنا دانہ آک، کنا است ٹپ ٹپ مننگ ءِ۔ انتئے جنگل تیٹی پھل ٹرکک؟ جنگل ٹی وا دیر محبت کیک؟ داڑے تو تہو خونی، دیر زاران پر، درخت ناروادار، جانور آک آدم خور۔ داڑے احساس نا پن اف، داڑے انسان بت مریک۔ انتئے جنگل تیٹی پھل ٹرکک؟ انتئے جنگل تیٹی پھل ٹرکک؟